چمن میں نبی نبی, اے چشتی چمن میں نبی نبی, اے رضوی چمن میں نبی نبی, اشرفی چمن میں نبی نبی, اے رضوی چمن میں نبی نبی, اشرفی چمن میں نبی نبی, اے نظامی چمن میں نبی نبی, اے شرفی چمن میں نبی نبی, اے عرفی چمن میں نبی نبی. تو ایسا مولوی ہم کو ذرا پسند نہیں.